جلوس میلاد مصطفیٰ میں شرکت کریں گے. ویلکم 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 مصطفیٰ مرحبا مرحبا آگے مصطفیٰ مرحبا مرحبا ہمارا نبی سب سے اونا ہمارا نبی سب سے بالا عقیدہ اہل بیت عقیدہ غوث پاک اولیاء نبی کہا شیخ خوشاب نے کہا بچہ بچہ بول اٹھا ہے عقیدہ اے رضا نہ رہے اتار کہا آخری نبی آخری نبی آخری نبی سب سے آخری نبی سب سے آخری نبی شاہ ہر دوسرا مرحبا مرحبا رحمت کبریا مرحبا مرحبا شاہ ارض و سما مرحبا مرحبا آمینہ کا لاڈلا مرحبا مرحبا ماہ صدر الاولا مرحبا مرحبا سب لگاؤ صدا مرحبا آمنا کا لاڈیلا مرحبا مرحبا آئے پیارے نبی مرحبا مرحبا چار سو شورتا مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا احمد مجتبی مرحبا مرحبا یا شفیع الورا مرحبا مرحبا جانم تم برفیدا مرحبا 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 برساد برسانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے سرکار کی آمد بنتار کی آمد آقا کی آمد سب جو کے بولا سب جو کے بولا سب جو اللہ کے بولا سرکار کی آمد اور کیا چاہیے
مل گئے مصطفیٰ اور کیا چاہیے جی مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے ارے مل گئے مصطفیٰ ارے دامن مصطفیٰ جس کے ہاتھوں میں ہو اس کو روزے جزا اور کیا چاہیے جس کے ارے دامن مصطفیٰ جس کے ہاتھوں میں ہو سیدنا و مولانا محمد والا آلہ و صحبہ و بارک و سلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد مرحبا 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 يا مصطفى مرحبا يا مصطفى مرحبا مرحبا السلام علیکم مرحبا مرحبا مرحبا
مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا مرحبا